مزگین خلیل اندام کوردیناسیون کنگرستار شخوا هر کس زانه کو بیارک چه بو قومی اجید هندری و بیاره دابم از مزگین کارو خواهد کنگرستار دکم اف بو 2 سال از کاری کوردیناسیون کنگرستار کاری رفبریت کم شخوا کارو خواهد کنگرستار کاری کیش بوی جنه مثلا جبوی ام بیشن آزادی جن جبوی ام بیشن پاراستان نرخین جن ین چاندی ین دیروکی ین آبوری ین تندرستی بحر رنگی یعنی جن دیسا وگره وکو هبونه کی وکو ناسنامه کی وگره کار خواهد کی برنگید که مثلا چه تندی وره چه سر جنه چه ام بیشن ایریش وره سر تندی کی جسدی دبه لبسی دبه نفسی دبه بحر رنگی کارو خواهد کنگرستاری برفره جبوی جند که حتی وای کاری خوش کری خدمت جنانه تنید عالی اما بیشن پرسکری کی 4000 کرنی دوزه که جمعیان آن به هر رنگی بجن راد به عالی کار مثلا عالی آبوری داد به عالی کار به هر رنگی کی جان جنا هبی خال کنگرستار کرش بر کوه کوسیوانه کی همی جنا تناس کردن چه جنین جواکی دبن چه جنین سویل دبن مدنی سیستم مجلساتن خوش کومین و مجلسان حتانی کانتون و حریمته سیستم کی بر فراه جامودی حتانی افقیته ام وکو سیستمی که خاصری دموکراتیک وکو سیستمی که آزاد سر پارادیگما یا آزادی جنه امجی رابون مزم بونه امجی دجی به سلوگانی درد که امجی دوبیجن امجی یانه که پار هف باشتی و آزادی جنه هب بیتر ام به جیانش خورا دو پجرنش بر و که بیتر کاری ما درد که بیتر حملاتش بوی هشیار کردن توعیه کردن پرسپکتیو داین جبویجن کاری ما بیرنگیه شخوا ودیت چی مثلا و داوی کارو بیارک بو وکو کمکوژیا که بناو دکن کمکوژیا که مالبات مدنیان تا در انجام تاس وکو خواد کار که کنگرستار هدف هاتم گرتن مالبات من مالبات که سیویل با هدف هات گرتن مثلا حوال زهرا اوجی بردف که کنگرستار بوری و بریو گشتی یا خسر کار خوات جنبو وایجی بینا من گوت روزانه د انجام کو یان دریا کار خوات خدا د مشاندن کار خوات خدا شخوا پریجارانجی ام تنی نو کو حوال نبدین رخصتنی این کار جدار وایجی یعنی حوال نبدو بونجی کسی کو تی هدف کردن و کسی نوتی قطر کردن شخوا مالبات سیویل بود تا دایی کامه بو و حوال نمبون یعنی تی کسی که در ویوان تنبو و هر کسی دزانه و با کسانه جی زارو که وی ولاتینه هر مال به مال جی پرس که هر کس وان ناسه ناس تکش برکو وانا ام بیجن دایی کامه مثلا زارو که خواهنه مالبات خواه یعنی دمال خدا بود حوش خال باغچی خار نشتی بو راستی ایری شاد دشمن هات و دشمن جی ادعا دکه پروپاگاندا که دبیجه والا من تروریست کشتنه بیرنگی ادعاات که لیاز کارم ببیجم یک کو هر زیده ایرشان پیک دینه یک کو هر زیده ملت کوچبرد که ملت تنت که ملت آسیملت که شخوا دولت ترکیه او جيب دستك كي دولتين هجموني كي هيزن امبيجن مزن او هيزن طريقين كخوا دي دانا ناسينن او جالي وان بتواهي واز كارم بيجم همي شريك بون اشخا داي كامل جنا كماله بو جنا كسفيل بو مثلا زاروكي خوا بو بمال خاله خارم جلد بو هبجینه خواه بو مثلا 6 زاروک خواه بون ام دلور بون 4 جینال و درکینه 4 دروانه ام تکارم ببیجن دل خواه رح خواه هر تشتی خواه ج حرکت را جن را وگرد انجام میداجی بو هدف دشمن بو او هدف دولت داگر کرد انجام میداج یا نخواش دستاش خواه از دکارم از این اتخاذم ببیجم ج تباهی دولت نام نتویش تباهی دولت نیکوی امریکا هر کسی راشی از بدم دیار کردن که دولت ترک دوی ایرشه دا نبتنه یاش خوا ایرشه که هف پاره و کمپلویه کی لدجی حرکت جن لدجی ملت سبیل از جیب اصرار و ببلگه از توثیق دکم و از دکارم توثیقشی بکم حتی داوی جی پی دوزی خواه کبم که مالبات من مالبات کی سبیل بو هات هدف کردن جالی دولت ترکو تباهی دولتین نمنتوی اوزاتن شخوا روسیا جلوه در کی و کو پاریزوان کی لگور هف پیمانه کو چه بوی کو قصد وکش روسیا و امریکا و ترکیه نو دا اتفاق کردن کو و سینوران به پاریزن مثلا عزمانی را نبجور چه و مثلا مالبات کی سبیل راست ایرشن عزمانیته و نو سبیلان دا
ارشی که بیرنگی پیکته تا دولت ترک زیده لدجی جباک بوینه نخواز انسان به هفرا جیان بکه نخواز صحبت چه ببه نخواز حوالتی چه ببه نخواز جیرانتی چه ببه لدجی هر تشتیه جبر وی که زیده ایریشان دبه ایریشی جباک بوینه دیگه یعنی شخص ایریش کدوم علامت چه بو او ایریش اکیل دجی جباک بوینه بو دجی رح حوالتیه بو لدجی حرکت آجمو براستی ایریشی کی پری هوانه بو از تخاذ محکمه کی نامنتوی و به دوزه که نامنتوی در حقی ودا و به او دولت ترک او تواهی دولت مشترک دوی بویاره دا ورن جزا کردن از وکو مدنیا که وکو ریوبره که کنگراستار وکو مالباته که شهیدان از بجاری ویتش تجاری قبول نگوش برکو نه دولت ترک با نه دای کامن جیانا خوش دست دا اون جوالی من دای جیانا خوش دست دان ذاتن مالباته که ولات پاریز یعنی سر میراثه که امجی رابون میراثه که با مثلا سرکاتی تا گوشینک دابو دست پی کردن جبوی جن مثلا و بلکی پرکس مثلا سرک وکو پیشنگه کی وکو رزگاریا که جبوی جنه دیده بو او جیریا رزگاری ریا چرا سریش خورا دیده بو الپی دو زاوی بول مثلا کارو خبات جن بیتر برفره دکرن دیا من جی بلکی ام چوچک بون هنت بیرامن مثلا بیتر جبینین جن چه دبون کاری خواستر کارو خباتن خواستر چه دبون مثلا پروردین به زمانی کردی چه دبون مثلا مدزانه بو زمانی کردی هه مدزانه بو مثلا حرکت کی جن هه مدزاری بو سروک هه یعنی مالباته کی بیرنگی نه انو هیرو مثلا ببیجن حرکت تک چه بیه و مزم بی و برفره بی بلکی برنگی کی جبهوی کارو خبات دهاته کردن مالی مجی یک شوان مالان بو که کارو خبات بلکی دی من زیدل در و اونا وکو موظفه که یان اوکیلی بس من برشی دا دیار کردن مالی خواهش جبوی حرکت جن جبوی فکر سرکاتی آزادی جن مالی خواه هر تم بعد کرد یعنی تجاری نده با آستان ذاتن شخواه من جی بلکی در فتی وان تنه بو که بکفنه مجالی ریوه بریه بلکی وانا بیتر چالاکیان را مجول دبون مثلا سرکاتی دمی که چالاکی کشو سرکاتی چیه دبو جبوی مثلا دوزا کردی چیه دبو جبوی چیه دبو هر تم ده همی چالاکیان دا جهی خواهد گرفتن لیوا که موظف کاری کی بکن بلکی من شخواه جی گوت چنه که سویل بالمال بو یعنی نخوان دوام بو لی اما چجه ده ها تخواستن تجاری تقصیر ناکر بس ام جی وکو زارو که خواه جلوی سر و فکری مزم بون به فکری که مثلا ولات پاریزی فکری که کجاوت زمانی خواه اما بجن ملتی خواه نتوی خواه ولاتی خواه چوا خودی لی در بکویج بر وی که مثلا از جی کار خوابات جندا یعنی همجی مبخار حتی که پری مزندیش بر کو دیامن لپیش من نده با آستنگ و مرا عالی کار بو مثلا چه قاس ترکت ما چه قاس بچی ما چه قاس بات ما د عالی جندا مثلا بیتر من خوابات خواه کرد کردن من بر فرح کردن از کار ما بجم اوجی مرا دستک بو و هر تم يعني بسركفتني من بكوري من هر تم سري خواب بلند كر تجاري ندقت مثلا مكة بس دفير دو بس تجاري ريل بيش من ندقر جبر فيا كي يعني براستي امجي البي سوزا وانن ام سوزا سركفتنا و سركفتني اما بدنا وام طول وان جهلين حطا داوي ام بيجن برخدان جيان ام برخدان جي سر بكر